الزلفله وين عسلامة نوان سلام على فيديو بوسيكا كوني داف بخير وعلى خير كني توالي ندير لا فيديو سيقاد نخدم ثسا وغندوز دي لاصوص سلامة لا recette راوني دي عجبان قيمو ديدي. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui on va préparer ensemble le foie de veau en sauce. J'espère que cette recette vous plaira. لقيت فاض ثسانيك زعما تاكل كني توالي ما كاين لي مورسو مشطوحين. طفى المقلي غادي غاشي طوح الزيت اذا قاتي دقلوق كان شي طوح وتسبويره ديني 100%. بري غترنو غتشوب داخل لاصوص مي غير بوان كان شي طوح تيدكسا داخلو في J'ai coupé le foie en petits morceaux, j'ai pris une poêle, j'ai mis un peu d'huile et j'ai rajouté les petits morceaux de foie dedans. Je les fais cuire à peu près 2 à 3 minutes, pas plus, dans la même poêle. J'ai rajouté un peu d'huile d'olive plus l'ail. ذاقني المقلي نيقو قد نسبو ديجا ثسانية أسنانو شي طوحن الزيت مثل ما قيمت شي طوحن الزيت أكنا خير. ذاقي ناس نخدم طاس الشرث ذاقي حاول غاس الشرث نقلو شي طوح الشرث ني ولا قرا غتعرق. Là j'ai rajouté l'ail, je le laisse à peu près 1 minute et là je rajoute la purée de tomates. لقيتها مثل لا بوري نين طوماطيش نغترابي مثل ثلاثة طوماطيشين اش تجم هكا كي يعني غادي يقلو اسنانو شي طوح بومن لي جي راجوتي ان بو دو et je le laisse cuire à feu moyen. Et là je rajoute les épices, le poivre noir, du sel, un peu de cumin. لقي خدم غاسل الملح فلفل افريكان شي طحن الكمون. ابخي لي زيبيس خدمت ثاني كنت دي عجبني تحملمت ذاكيني ميث بوشي تطيح لاصوص ني ادنا ثساني غير داخل لاصوص ني غتسجم تسبو وكنا تسوير كل لاصوص قد فارفنينث غتسجم ثاكني داغنا تبشي طوح. Voilà, je les laisse cuire encore quelques minutes. Voilà. ذاكيني مي صروح ذين قريبه تشوب اسنانو ثاغن جوثنا الخل. Et là, je rajoute une cuillère à soupe de vinaigre. Ça, c'est à la fin. داقي مي تروح ذاين تبوا غير كليا هرستانو مثاغن جوثنا الخل. هاتا ذاقيني تبوا مي ذاين تبوا غير كليا غاسنانو شي طوح لو بيرسيل سوفلا تفغد تزيدان اون بلوس لو فوا يلها لو فير وين يسعن يخصنا لو فير لها مليح مليح. ولا جو راجوت ان بو دو بيرسيل اذا قلنا غدارني غاشي تطوح المعنوس هاتن لو بلان غي فغد زيدان فغا ماشي دارنو ملي فريت اكوتي مادن كينا وليديني غتجاكن ذي لهنا تلويث لا فيديو نظام ما يبغاو حنين ثانميرت نوني من قيميدي ارمي تقرا لا فيديو استزمرت نون. Si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner à ma chaîne et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne.